چکاں لہتے زبان جو شمارا مرچی کئے بر زان نہ زان شما۔ تو بالاچ پادا۔ اچھا، بالاچ تو بارے آپی جانور نام بگوش۔ واجہ پگل۔ شاباش، بنند بیٹے بنند۔ Very good. Imran تو پادا۔ عمران تو پنچ آپی جانور نام بگوش۔ یکی پگل جندے، دومی پگل ماتے، سیمی پگل پتے، چارمی پگل براتے، پنچمی پگل گوارے۔ بدتمیز۔ تو منا چہ بیال ئے؟ پگل واجو نہ ما؟ بنند، برو پشت بوش، نند قابل نہ تو۔ من یاد دا۔ یاد نہ، برو بوش پشتا۔ بلال تو پادا۔ بلال یا نیمگی عقل دو نیمگی زار را۔ تو کجا میں زورے؟ موبائل زار زورتگا۔ غلط۔ تئی جاگہ من بوتے نا، من عقل زورتگا۔ واجہ ای راست گوشگا ایں۔ چطور راست گوشگا ایں؟ ہر کسی کہ را ہما چیز نہ بی، ہما چیز لوٹی۔ تو مزن عقل مندے، تو بر پادا۔ تو بلال بنند۔ تو در مزن عقل مندے کنے۔ تو مزن بچی کنے؟ واجہ مزن، ما مزن بی سر کئی۔ ارے انا، منی مطلب مزن بے چی بنے تو؟ واجہ سالونکی بنی نا۔ اللہ اکبر، منی مطلب ای نہیں چار کتاب، منی مطلب ایشی تو مزن بے چی حاصل کنے؟ واجہ جنے نمبر 1۔ اللہ اکبر، تو سرپد نبوگ منی گپا شو مطلب گوشگا تو مزن بے مات پہ نواسا چی کارے وتی؟ واجہ نشاری ٹوتاری۔ اڑے نمونہ نا، من گوشی تئی مات پہ ترا چے لوٹاں؟ واجہ ٹوتاری نماسگی۔ اوفو، منی واجہ نمونہ پل، من گوشی تئی زندگی مقصد چی ایں؟ واجہ ما دو، میں دو۔ اوفو، بزو چار کتاب اس سے۔